السلام علیکم، ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں۔ شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر تا دیر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مڑدراں، دیوانا پہ شما پروگرام پروڈیوسر جلیل احمد پیش کنت و مئے گوما تکنیکی کمکار کہ مروچی دیم پہ دیم نندوکیں شیشگا ہما دیم، مئے تکنیکی کمکار ناصر محبوب بلوچ انت۔ و مڑدراں، مروچی فروری ءِ 16 تاریخ انت نا ناصر؟ جی، فروری ءِ مروچی 16 تاریخ انت، 2024 ءِ سال انت۔ روچ مروچی جمعہ ءِ بابرکتیں روچ انت۔ شعبان المعظم ءِ مروچی 5، 1445 ہجری انت۔ و ما گوشاں کہ مئے شنکاری ءَ کہ مزنیں شنکاری انگت تک بندات نہ انت، بلے ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم ما گوں شما تران کنگ ءَ ایں۔ یوٹیوب چینل قدیر واحد ءَ ہم ما گوں شما ہمگرنچ ایں۔ ہمے دابا 584 کلو ہرٹز ءِ سرا ہم ما گوں شما تران کنگ ءَ ایں۔ و جہد کنیں کہ گوں شما گپ و تران بیت۔ تو مئے دیوان ءِ مروچیگیں شیڈول، مئے دیوان ءِ مروچیگیں رہبند، مئے دیوان ءِ مروچیگیں وڑ و ڈول، وڑ و پیم اے دابا انت، اے ڈولا انت کہ مئے مرچیگیں دیوان ءِ توکا ما گپ و تران ہم کنیں، یک سوتی ءِ نیمگا رویں، پدا سوتا چہ پد ما شمارا یک پروگرامے، ہفتہ وار پروگرامے، پروگرام جان سلامتی کہ زردوئی ءِ بابتا مروچی مہمان سرجن ڈاکٹر بیزن بلوچ کہ رجسٹرار بی ایم سی یا اسسٹنٹ پروفیسر بی ایم سی، بزاں بلوچستان میڈیکل سینٹر اسپتال کوئٹہ ءَ کہ آئی ءِ تعلق انت، گڑا آئی ءِ گوما پروگرام پروڈیوسر مئے اسٹیشن ڈائریکٹر عبدالحمید شاکر آئی ءِ گوما زردوئی ءِ بابت ءَ جست و پرس کنت ایں۔ انشاءاللہ کہ اے دیوان شمارا دوست بنت ایں۔ کساس 10 منٹ ءِ پروگرام انت و اے پروگرام باز ارزشداریں پروگرام آں و اے پروگرام ءَ چہ شمارا بازیں نپ و پائدگی ہم دست کپی و اے پروگرام ءَ شما دلگوش کت کنے۔ ہردیں کہ مارا اشارہ رسیتیں کہ 981 میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ہم شما مارا گوشداشت کت کنے، اودا ہم شما مارا اشکت کنے یا اشکت کنے، گڑا اودا، گڑا ہردیں کہ چی بیتیں، گڑا ما شمارا حال ہوں دیں کہ مئے شنکاری دور و در شمئے گوشانی ندریں و شمئے نیمگا پیداکیں۔ دیوان ءِ بنداتی رنگ و دروشما کائیں چندے دانکانی نیمگا۔ جی، مڑداراں، حدیثے کہ چہ واجہ جابر بن عبداللہ ءَ روایت انت کہ مہروانیں نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشتگ کہ چہ ظلم و زوراکی ءَ وتارا بہ رکینیت، پرچا کہ ظلم مز ءِ روچ، بزاں قیامت ءِ روچ ءَ سیاہیں ہما جہنم یا کہ جہندم ءِ تہاریانی تہا بروک انت۔ و چہ بہیلی ءَ وتارا بہ رکینیت، پرچے کہ چہ شمارا پیسر ءِ مردم بہیلی ءِ ہیل و عادت ءَ ہلاک کتنت و ہمے بہیلی ءَ آ کشت و کوش کنگ ءَ پرماتنت، پہ حرامیں مال ءِ ہلار کنگ ءَ ریپیننت۔ بزاں رد داتنت۔ اے حدیث چہ مسلم ءَ زورگ بوتا، بزاں کتاب البروع الصلات ءَ کہ اے یک حدیثے و اے یک مستند حدیثے و شریں حدیثے۔ گڑا بہیلی ما شما مکننے و ما گیشتریں گپ و تران ہم گوں شما کنیں و دیوان ءِ توکا، بلے بنداتی رنگ و دروشما ہم چندے دانک انگت ءَ گوشگ لوٹیں و پدا مئے دیوان ءِ توکا یک شعرے ہم مروچی ہواریں۔ بزاں کہ وہدے کہ یک مردمے ءَ گیشتریں مردم ہراب کہ بگوشنت، گڑا آ الم ءَ وتی ہرابیانی نیمگ ءَ دلگوش ءَ گور بکنت و آ بچاریت۔ جی، ٹیلیفون اتکا، ہواری کنیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ سنگینی۔ جی۔ جی، نازش، نازش چہ کجا چہ گوں ما ہمراہداری کنگ ءَ؟ ہاں، بلے کجام فریکوئنسی ءَ تو مارا دلگوش ئے اے ساعت ءَ؟ گڑا چون صاف و سلہی ءَ پیداک انت تئی کرا؟ جی، سر، صاف و سلہی۔ ہاں، شریں کہ صاف بہ بیتیں، آواز کہ شر بیتیں، گڑا یقیناً مارا باز وشی بی۔ چونکہ یک حدیثے من ونتگا، ما حدیث بابت گپ جنیں کہ دور نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ء گوشترت کہ چہ ظلم و زوراکیا وتارا برکینت، پرچے کہ ظلم مز ء روچا بزاں قیامت ء روچا سیاہیں جہنم ء ہما تہاری ء مئے بروک انت۔ او بزاں ما ہما ظلم کہ بکنیں، گڑا بزاں ایشی ء مستریں سبب بہیلی انت۔ مرچی ما بہیلی ء سرا گپ جنیں کہ بازیں انچیں مردم ہستاں کہ آہانی کرا ساز و سامان، زر و مال، کلدار یا گاڑی و موٹل یا کہ آپ ء آسراتی یا لین ء آسراتی یا استری ء آسراتی یا گد شودگ ء آسراتی است و موجود آں۔ اگاں من تو آہانی کرا رواں گڑا آ حیلہ و بہانہ کناں، آ ہمے گپا گوشاں کہ بھئی، منی کرا اے چیز خراب ایں یا منی کرا اے چیز نیست ایں، دروغ بندی۔ نو اے ڈولیں بہیلانی بابتا تو چے گوشے؟ جی سر، اے مردم چاگرد توکا سک باز مارا گندگ کہ آ چیز موجود انسان کرا اور دومی انسان کہ طلب بکا، آ کرا نیست۔ کسے کہ گوشے کہ مئے مال کسے ہلاس بیت یا تو نزانت، ہمے مال توکا کسے اللہ پاک کسے برکت مان کا۔ ما گیشتر کسے کنجوس ہمے واسطہ بنتگیں کہ ما گیشتر کہ مئے مال کسے جمع بہ بی و دومی مردمان کسے مزے فائدہ و نفع کسے ما وتی جند سرا کسے بکناں۔ نوں وہدے کہ تو ہمے چیزے کسے کہ کارمرز کتا، آئی ء دومی مردمے کسے کار شر کنگ واسطہ بدے، اللہ پاک کسے ہم راضی بی و ہما ہمساہگے ہما مردمے کسے مہر محبت کسے تئی نیمگا گیشتر بیت۔ بلے ما مرچی دورا ما بچاراں گیشتریں مردم کسے تھنا وتی بارا سوچی، تھنا وتی بارا نپ و پائدگ کسے آ لوٹیت۔ آ دومی مردم کدی بھی نپ و پائدگ بارا کسے نہ سوچیت۔ ہمے واسطہ کسے ما دیمروی کت نہ کنیں، ما یکے حسد کسے سک باز کشتہ۔ وہدے کہ ما حسد مہ کنیں، وتی ضد ء کسے بکشیں، گڑا بوت کنت کہ ما زندمان ء توکا کسے سوبمند بباں و مئے مہر و محبت کسے، مئے ہمدردی کسے، مئے انسانیت کسے زندگ بوت کت بکنت۔ و دومی نکتہ من کنجوسی کناں کہ مردم کسے کتاب لوٹاں، پدا کسے کتاب، ہرچی مردم ہستی کہ کتاب لوٹی، کتاباں کسے واتر نہ کن، گڑا ما ادا کنجوسی کتگ کہ ادا کتاب مکمل گرم نیست۔ جی بالکل، بالکل راست ہے۔ صحیح گوشے، راست گوشے۔ مئے مزنیں شنگکاری ہم چیک آؤٹ بکن گوں، بلکن آ ہم شنگ و تالان انت۔ جی سر، انشاءاللہ ٹیکنیکل ہم، بلے سر شمے میسج کنگ نمبر من نہ کناں، من میسج کناں، من میسج وارنگ نہ باں۔ تو نوٹ کن نمبر ء، نوں تئی کرا موبائل ہستیں؟ جی ہاں سر۔ ہاں، موبائل ء نوشتہ جاہ ء برو، ہما ڈائلنگ کوڈ ء۔ من کولر کی پد تو نمبر ء گوش، من ڈائل کی پد مت کرا سیٹ کی کدام نمبر سر میسج کنگ۔ ہاں، شر، انشاءاللہ۔ فون ء کٹ کن، گڑا گوں تو حال احوال بیتیں کہ اے نمبرانی سرا شما گوں ما جڑت کت کنے۔ مئے گلیں گوشداروک کسیں دو وڑا گوں ما جڑت کت کناں۔ یکے ما ٹیلیفون نمبر کہ ہمے کہ شما جتگ ء 0852411779 ء سرا، دومی کہ مئے کلوہ راہی کنگ ء نمبر انت، بزاں 0317، 0317 شما نبشتہ کت، 2446760، بزاں 03172446760، 0317 244 67 60 ء جند ء سرا شما مارا کلوہ راہی کت کنے۔ رویں یک پربندے ء نیمگا، پدا گوں شما حال احوال کنیں۔ گوشی، مئے گلیں گوشداروک کہ مارا نزیک ء چہ ناصر جان فون کنگا ء، تقریباً مئے شنگکاری شنگ و تالان انت، بلے مئے آواز نزیک ء روگا نہ انت۔ گوشی آواز صاف نہ انت، سک جہل انت، آواز شمئے مارا سر بوگا نہ انت۔ و ہمے دابا دگہ مئے گلیں گوشداروکے کہ کمکے پیدارکا چہ کمکے ہما دیم ء، بزاں آ علاقہ گورکوپ بھی نہ انت، جمک انت، اودا چہ ہم مارا دوست و دوزواہے کہ آ گوشگ انت کہ تئی آواز جہل انت۔ بزاں آواز صحیح مارا سر بوگا نہ انت۔ ما دزبندی کناں گوں ابرار صاحب درازی ء کہ آئی ء سرکماشی ء مارا آپریٹ کنگا انت میر بالاچ، گڑا موڈولیشن ء ہما کچ و کساس ء بہ بڑائینیت کہ آواز سلہی ء بروت و مئے گوشداروکاں ء سر بہ بیتیں، دانکہ مئے زنگ و شکایت دور بیتیں اور آواز شریں وڑے ء سر بہ بیتیں۔ 981 ء سرا ہم ما گوں شما تران کنگ ء دلگوش ء بنداتی رنگ ء اے پربند ء کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں، ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم ما گوں شما تران کنگ ءَ ایں، قدیر واحد یوٹیوب چینل ءَ ہم ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مرچی چار جاگہ ہم منی بزاں سوب ایں۔ اور چار جاگہ ما گوں شما جڑتگ ایں۔ مرچی ما بہیلی ءِ سرا گپ ءُ تران کنگ ءَ اتیں۔ چونکہ یک حدیثے من دیوان ءِ بندات ءَ ونتگ ءَ، مرچی بابرکتیں روچ جمعۃ المبارک ءِ روچ انت کہ اے روچ ءِ توکا کجام یک بنی آدمی ءِ ہما گوشتگیں نیکیں دعا اللہ تبارک و تعالی قبول و منظور کنت، بلے آئی ءَ گیشینتگیں وہد و پاس نیست۔ ما جہد بکنیں کہ گیشاں چہ گیش دعا بلوٹیں پہ وتی براتانی، پہ وتی ماتانی، پہ وتی کہول و پہ وتی راج ءِ ایندگہ مردمانی۔ و شما مارا اے ہم حال دات کت کنیں کہ توار ءِ کوالٹی نوں چونیں کہ اودا مئے ڈپٹی کنٹرولر، انجینئرنگ انچارج انت ابرار حسین درازی کہ نشتگ ات، منا کال کتی اور آ گوشی من جہد کنگا ہاں وتی گوشداروکاں جست بگر کہ اودا آواز چون آہانا سر بوگا انت۔ گڑا منی جست گوں شما آئی پیغام کہ من گوں شما شیئر کنگا ہاں کہ آواز چون انت۔ مرچی ما گپ جتگا کہ چہ واجہ جابر بن عبداللہ ءَ روایت انت کہ مہروانیں نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشتگ، چہ ظلم و زوراکی ءَ وتارا برکینیت، پرچی کہ ظالم یا ظلم، ظالم بزاں ہما کہ ظالمیں و ظلم کنوک انت، مز ءِ روچا یا قیامت ءِ روچا سیاہیں جہنم ءَ یا سیاہیں جہندم ءِ تہاریانی تہا آئی ءَ را برنت و دور دیاں۔ و چہ بہیلی ءَ وتارا برکینیت، بہیلی مکنئے، پرچے کہ چہ شمارا چہ پیسر ءِ مردماں کہ بہیلی ءِ ہما ہیل ءُ عادت کتگ ات، گڑا آ ہلاک کنگ بوتاں، آ تباہ کنگ بوتاں، آ برباد کنگ بوتاں۔ و ہمے بہیلی ءَ آ کشت و کوش کنگ ءَ آہانا پرماتنت، پہ حرامیں مال ءِ ہلار کنگ ءَ ریپینتنت۔ بزاں رد داتنت۔ و اے مسلم ءِ کتاب البر الصلاۃ ءِ توکا نبشتہ انت۔ و اے حدیث بزاں مسلم کتاب البر الصلاۃ ءِ توکا نبشتہ انت۔ مڑداراں ما کائیں یک لچے ءِ نیمگا، پدا مئے دیوان ءِ توکا یک دیوانے ہوار انت، آئی نام ءَ جان سلامتی کہ زردوئی ءِ بابت ءَ گپ و تران بیتیں و مہمان سرجن ڈاکٹر بیزن بلوچ انت۔ کہ آ رجسٹرار ہم یک زمانگے بوتا، اسسٹنٹ پروفیسر، بلوچستان میڈیکل سینٹر کوئٹہ اسپتال ءِ کہ آئی ءِ گوما میزبان پروڈیوسر و اسٹیشن ڈائریکٹر حمید شاکر تران کنت ءُ 10 منٹ ءِ تران ءَ آئی ءَ را ہم شما دلگوش کت کنے، بلے بنداتا یک لچہے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم ما گوں شما تران کنگ ءَ ایں و 584 کلو ہرٹز ءِ سرا ہم ما گوں شما تران ءَ ایں و قدیر واحد یوٹیوب چینل ءَ ہم ما گوں شما تران کنگ ءَ ایں۔ شما مئے گوما جوڑت کت کن ئے، مرچیگیں مئے بنگپ و مئے سرحال انت بہیلی و بہیلی مئے چاگرد ءِ توکا سک باز ایں، بلکنا نا ایوکا دگہ راجانی توکا گیشتر، بلے مئے بلوچ راج ءِ توکا ہم بہیلی مردم ہست ایں کہ اے یک سکیں گناہے، بلے ما ایشی ءَ را سرپد بوگ ءَ نہ ایں۔ مڑداراں، مہر چی ءَ را گوشنت؟ مہر گوشنت بے کساسیں دوستی ءَ را۔ مہر پہ درور یکے ءَ دلوت باز دوست انت، گڑا آ وتی گیشتریں وہد ءَ پہ ہما دلوت ءَ ندر کنت۔ جی، ٹیلیفون اتکا، شما ٹیلیفون گیشتر ارزش داراں چہ مئے گپاں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چہ جڑتگے؟ ما سر حیدر علی چہ گوزگ ءَ۔ جی حیدر جان، چون ئے تو، ڈڈ ئے؟ ما بالکل مست درنگ اوں، دعا برکت واجہ سنگ سلامت ئے۔ ہاں، مست مہ بو، درنگ بو۔ جی، بگوش تو چے گوشگ لوٹے بہیلی بابت ءَ، تو بارے چون ئے، بہیلی کنے اناں؟ نہ سر، اگر چیزے منی کرا ہست ایں، بہیلی بالکل نہ کن سر۔ ہاں، ہاں، شر کنے۔ بہیلی منی سنگت دیگہ نشتہ، محمد علی صاحب اناں۔ کے نشتہ؟ محمد علی۔ مراد علی؟ محمد، محمد مراد علی ایں۔ من نزانگاں تئی سنگت کئے ایں۔ تو تئی سنگت ءَ ون نزانے، من چون زانی؟ ما زانی محمد علی سر۔ محمد علی کجام؟ قائد اعظم محمد علی جناح؟ تو نوشتہ کری؟ قائد اعظم محمد علی جناح ءِ گپ ءَ ئے؟ نہ، نہ۔ محمد علی ہم زانگا نا، ہاں۔ برحال تو گوشگا کہ محمد علی، اے کہ آپریٹ کنگا ایں، اے کہ ناصر محبوب ایں۔ نہ، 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 گڑا ہمے جالا دے شاپ گئے۔ شاپ کے؟ ہاں، خالد، ہاں۔ خالد میاں۔ خالد نہیں ہے؟ خالد سہیل ہیں، او خالد سہیل۔ ہاں، وہ من زانگ نا، من چلو نام دل بھی تو سارے، من چینج کرا بلے۔ ہاں، گڑا تئی مرچی ٹیم گڑیال غلط ہیں۔ گڑیال صحیح کا پدا رندا گڑا من درے گیج پدا رندا چے کنا۔ لک ہزار بار منت وار آہگے گما ہمراہداری کنگے حیدر علی۔ حیدر جان مئے گما ہمراہداری کنگا ات، منی حالا یہ لوٹی کنگی ات۔ مئے آپریٹر ء گوما، بلے آپریٹر کہ آئی ء جند ء سنگت ات، آ ادا نہ ات۔ شما مئے گوما جڑت کت کنے ہمے نمبرانی سرا، 0852411779 ء سرا۔ چونکہ ما مہر ء بابت ء گپ جنگا اتاں کہ مہر بے کساسیں ہما دوستی ء گوشنت، مہر بازیں دوستی ء گوشنت کہ بازیں مہر پہ درور یکے ء وتی دلوتے دوست بی و بازیں یا منی نا آواز روگا نہ، ناصر کہ منا ٹیلیفون کنگا نہ۔ گڑا نوں ما چنچو گپ بجنیں؟ خیر، ما گپ جنیں مہر ء بابت ء کہ مہر چی ہی اور گیشتریں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کے جڑتگے تو؟ شکر الحمدللہ، شکر الحمدللہ۔ چونے آواز؟ سلامت بکا گو حالے سہیل ہمراہیا۔ مرچی دگری ناصر ہیں، ناصر سہیل نہ، ناصر محبوب ہیں۔ ناصر محبوب من طرفا باز باز سلام بکا۔ جی، جی، وعلیکم السلام۔ ما گوشگے چونے آواز شمے گورا مرچی صاف ہیں؟ آواز ریڈیو آواز شر، مرچی تئی آواز کم نے۔ ارے ناصر گڑا مائک آن بکن نا، چوش مکن نا، منی آواز نیاہگا ہیں۔ نون چونے؟ نون چونے؟ مائک بند بوتا منی۔ میں نیمگا کم نے، میں نیمگا تئی آواز مرچی سک کم نے، ریڈیو آواز انچو مرچی برابر ہے۔ نون چونے منی آواز؟ نون منی آواز دلگوش کن۔ من مائک دپا کت۔ اناں کستر من نہ کتا، گڈ چون کسان بزانا چی ہے والیوم ء پرے کہ جا۔ انی شر بی تئی آواز شر بی۔ ہنو شر بی، من نزدیک اتکو مائک دپا کتا۔ جی، جی، بگوش، بگوش۔ بگوش تو چی گوشگ؟ محبوبہ سلام کا۔ جی، وعلیکم السلام۔ بگا عاشقانی شعرا ما حیران کنا۔ بازیں دنیا ء ما پریشان کناں، تو منا محبت بکا، اللہ ترا سلامت بکا۔ ناصر گوں محمد بخش قومی گوشی، تو گوں منا محبت بکن۔ ہاں۔ شر آئی مہر ہست ہیں، مہر شما مہر سلامت باں۔ گڑا مارا درد نہ رنجینا۔ لک ہزار وار منت وار، لک ہزار وار منت وار، محمد بخش قومی کہ چہ گومازی ء کیتیں گپ و تران کنتیں۔ شمئے ٹیلیفون لائن انگت تک آن انت، پچ انت، او شمئے ٹیلیفون کہ لگن دیوان ء ہوار کنگ بنتیں۔ مئے دیوان ء وہد مرچی کم بوتگ کہ آئی ء بنکی سبب ہمیش ات کہ یک دگہ ایکسٹرا پروگرامے کہ آ یک پائدہ مندیں پروگرامے، ارزشت داریں پروگرامے، آئی ء چہ شما بازیں نپ و پائدگ ہم چست کت کن ئے۔ کوہ کوچگ و ڈیہ و کلگانی نندوکیں مردم ہاس کر آئی ء چہ اے سما بیت کہ بزاں ڈاکٹر شمئے لوگ ء اتکگ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ ٹنڈی لکا پارا کلمت ء چہ گپایاں۔ گڑا کلمت ء منی آواز چون انت؟ صاف پیداکیں؟ گوشی تئی آواز نیاہگ ء۔ سر، چونکہ واجہ محمد بخش قومی گپا ہے، آئی آواز کلیئر آ گیا، تئی آئیگا نہیں، انچو کہ محمد بخش قومی آ کہ تئی آواز جا نہیں، گڑا ساتھی ابا تئی آواز نوں ماشاءاللہ شر بو۔ اچھا، منی آواز نوں شر ہیں، شر پیداکیں، نوں مائک دپا کتا۔ گپ نہ بیت۔ پرچا کہ جی۔ بس دور بوتگ مائک ء ہمے وجہ ء بوتا، اگر ریڈیو اگا فالتیں تو کئے خرابی بوتا۔ من زان اگاں ہاں دو مائک منی دیما ہاں بیک وقت شنا ہستے کہ من ٹیلیفون ء او دو منی دپا ہاں پتران کنگا، نوں من بے واروں چشوں۔ او، پرچا کہ تو ہمے وہدا کہ واجہ ڈاکٹر صاحب ء را آورت ء گپ و تران کنگا ئے، وہدا جی۔ ہستیں آواز ڈاکٹر صاحب ء انچو کلیئر آئیگ ء، تئی آواز سک جہل آئیگ ء، مارا تو باز سرپدی دات زردوئی بیماری ء باروا کہ پرچا کہ تو ہاں۔ جوان جوانیں انساناں، جوان جوانیں مردماں کار ء پروگرام جی۔ توکا یک باز شریں عملے تو کنگا ئے۔ جی۔ بالکل سر، انچو کہ وا گوستگیں ہما ووٹانی دوران ء واجہ شاکر ء ہستیں ما رپورٹاں اشکو مارا بھی باز وشی بوت۔ تو کجا چہ اشکتگ اتاں رپورٹ؟ سر، من اسلام آباد ء ریڈیو اسٹیشن ء۔ ہاں، بالکل۔ اسلام آباد ء ریڈیو اسٹیشن کئے تئی گورا؟ بالکل سر، کئے انچو کہ ہما نمائندگ جو ہستاں کہ چونکہ بلوچستان ء تربت ء، ہما ہزدار ء کوئٹہ ء، انچو کہ شاکر، ماشاءاللہ باز جوانیں گپ جا ووٹانی باروا۔ جی ہاں، جی ہاں۔ جوانیں سرپدی داتے، مئے استیں ما کہ امیدوار اتاں، ہمانی واسطہ مارا باز سرپدی داتے۔ جی ہاں، ما مرچی بہیلی سر گپ جنگا ہاں، تو بلائیں بہیلی منا مدگ نوارینے، جاراز نوارینے۔ من گوشگا ہاں کہ تو مرچی ما بہیلی سر گپ جنگا ہاں، تو ہم بہیلی مارا مدگ و جارا۔ ہاں۔ جی۔ سر، نہیلی یک خرابیں چیزے، باید ہے کہ مردم بہیل مبی، انچو کہ مردم ہستیں دیما درائی ہر وہدا مردم ہستیں کارا شر بکاں، مردم گوما مہر دوستی بکاں، مطلب یک خرابیں چیزے سر، چونکہ بہیل راہ بند بی آخری طرف پر۔ بالکل، بالکل، صحیح گوشے، راست گوشے۔ لک ہزار وار منت وار آہگے گوما ہمراہداری۔ منت وار سر، کامیاب ہے گوں نیکیں واہگاں۔ عیسیٰ مراد ءَ منی نیمگا بڈے باری سلام سر کنے۔ جی، وش وش دل باتے، سلامت باتے، آہگے گوما جڑگے گوں لک ہزار وار منت وار۔ نوں ما کائیں شمے موباہلی کلوہانی نیمگا، اگاں وہد رسیت گڑا ٹیلیفونے ہوار کنگے جہدا کنیں۔ جی، بنداتی کلوہ کہ مارا راہی کتا بانک سنگینی گوہار سمیرا نازا چہ کلانچا چہ گوشیں کہ سلام منی شوقیں برات قدیر، چون ئے تو؟ مدام شاد بات ئے، شاد بات ئے، ہست بات ئے، پروگرام زبردست ایں ماشاءاللہ۔ گوں تئی جوانیں سرپدیں سلام، سرپدیں گپاں و سلام پہ لالا میر بالاچا، لالا ابرار حسین درازیا و بانک نازل جانا و مہزیب مہرا اینڈ درستیں گوشداروکاناں لوٹ گلاب جمعہ ءِ توارا، چتو آواز، چتو نا، چٹو تعویذ، چٹو تعویذ۔ بلے تو چتو لکھتا نا، دو ٹی کتے نا، گڑا ٹی ءِ آواز اتکگا۔ دو ٹی گڑا ٹی ءِ آواز اتکگا۔ بلے یک ٹی تے ءِ آواز اداں۔ چٹو تعویذ منا بند تئی اثر نہ کناں۔ چون اثر نہ کناں؟ ما وش کتگ کہ چٹو تعویذ اثر کناں، بلے تو لوٹ کتگ گلاب جمعہ ءِ توارا اے جوانیں پربند۔ جی، مئے بانکیں سنگینیں گوہار ندا ناز کلانچی گوشگا انت کہ منی پلیں برات قدیر لالا تئی دیوان باز وش ایں و ماشاءاللہ، سلام ٹو آل، و عاصم بلوچ ءِ توارا سوتے، آواز پیداکیں قدیر لالا آواز کمو برز کن وتی آواز ءَ وتی کمکے برز کن، منی آواز برز بوتہ نوں۔ مہر جان مہر و ملک جان چہ سری کلگا چہ سلام دیگا ہاں، دیوان ءَ دوست دارگ گوش دارگ ءَ لک ہزار وار منت وار۔ گوں وتی اما جان ءَ نشتگ انت و اے ساعت ءَ مارا گوش دارگا انت و گوشگا ہاں کہ تئی شوکیں توار ءَ را گوش دارگا ہاں۔ سلام پہ کلیں گوش داروکاں، سوتے پرکن عظیم بلوچ ءِ ندر پہ منی اما جان و تئی نام ءَ۔ جی، اگاں وہد بوت ما پر کناں، اگاں وہد نہ بوت گڑا ما دیمترا جہد کناں۔ دگہ گلیں گوشداروکے سلام دیگا گوشاں کہ تو جوڑ و وش ئے، من صدف بلوچ، دیوان باز جوان ایں، بلے تو لکھتا دیوان باز جون، JUNE جون، بزاں جون ءِ ماہ۔ تئی گوشگ ءِ مقصد جوان ایں، بلے ما سرپد بوتاں گوں تئی آواز ءَ۔ لک سلام پہ درستیں گوشداروکاں، تو بلے لکھتا مچ گوشداروکاں لوٹ مبارک داد ءِ رنگ تو مہر تو سلامت بات ئے پیرک۔ جی۔ جی گل کلانچی گوشیں کہ السلام علیکم، منی دل دوست لالا قدیر جان، تو دائم سلامت بات ئے، دائم انچش دیوان کنات ئے و دیوان دلگوشاں و زیبا انت دیوان گوں تئی جوانیں سرپدی گپاں و منی نیمگا چہ، منی طرفا چہ سلام انور بلوچا، اقصی نازا، عرفان نازا، بانک حورانا و گل مہزیب مہرا، گل مہزیب مہرا و مہرجان غمگینا و سلامت باتے منی لالا، منی لوٹ بس تئی سلامتی انت۔ جی لک ہزار وار منتوار، دائما چہ نیکیں دعا بکنیت دانکہ ما ہم ببیں سلامت و گوں شما ببیں ہوار۔ تربتا چہ عزیز ڈولی گوں ما ہمراہداری کنگا انت۔ دیوانا دوست دارگ گوش دارگے لک ہزار وار سلامتی، گوشگا انت کہ گوش دارگ دوست دارگے، تئی گوں دلے جہلانکا منتوار۔ ہم گپڑے سلام داتا عبدالباقی جاپانا گلزار و حیدر و سوتے ناکو سبزل توارا لوٹ کتا۔ جی جہد کنیں۔ احسان اللہ چہ تربت آسکانی ءَ میسج کنگا انت، دیوان ءَ دوست دارگ گوش دارگا انت و گوشگ کہ باز وشیں، مرچی شمئے ریڈیو پاکستان ءِ سرجمیں ٹیم ءَ محنت چہ منی بلاہیں نامداریں زانتکاریں سرجنیں ڈاکٹر پہ پروگرام ءَ آورت و ساڑی کو۔ جی ہو، مئے جہد برجاہ و مارا سک باز وشی بوت کہ چہ ریڈیو ءَ چہ کہ شما اے ڈولیں ہستیاں کارے۔ جی، اگاں شمئے ٹیلیفون لائن شمئے واسطہ پچاں، اگاں کسے ٹیلیفون کنگ لوٹی، 0852411779 ءِ سرا ہوار کنگ بنتیں۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگا ات پلے پشتا سہراب کلگی، سہراب کلگی، تئی لک ہزار وار منت وار، تو گوشگا کہ آواز صاف و سلہی ءَ پیداکیں، مئے گوشانی ندریں۔ اے ساعت و دماناں تو ہم مارا دلگوش اتے۔ 4 منٹ پشکپتگاں، 0852411779 ءِ سرا۔ ما زاناں کہ کے منا گوشداری، اے ساعت و دمانا انور ہیرونکی منا گوشدارگا ایں، اے ساعت و دمانا عبدالباقی جاپان ہم منا گوشدارگا ایں، اے ساعت و دمانا مستری سرور ہم منا گوشدارگا ایں، اے ساعت و دمانا کے شادیں گلزار شاد ایں کہ منا گوشداری گوں لوگ لوگمانیں مردماں۔ ہمے دابا جنید نور شاہی تمپی ہم منا گوشداریت ایں و منا گوشدارگا انت سنگینیں گوہار بانک نازش و کلانی ما گوں دل ءِ جہلانکا منتواراں۔ ہر کس کہ من نام نہ گپت، ما چراہاں چہ لوٹاں پہلی، بلے درستیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکا منتواراں۔ گوں ہمے قول و قرارا، گوں ہمے وعدہ ءَ، گوں ہمے لبزا کہ انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، گڑا دیم پہ دیم نندگ بیں۔ باندنا پوشینا پرم پوش۔ اللہ ءِ باہوٹ باتے۔